بسم الله الرحمن الرحيم. السلام عليكم يا علي السلام بدر کیا حال ہے مومن بھرا ہو ٹھیک ہو فٹ ہو طبیعت صحیح ٹھیک ہے امید کرنا خیر خیریت نہ دوستو مایا آسے بوسائن تو ساڈے تے بیاس ہے رن مومن بھرا والی صبح ٹائم ہے 5 دا ٹائم ہے صبح 22 رجب نیاز پکے میں مولا دی چھویں امام دی اللہ امام جابر صادق علیہ السلام اللهم صل علی محمد و علی محمد ار چھویں امام دی نیاز پکے نیاز پکے پیامی مگ مومن بھرا میں گڈس ون بلی سویرے اڑ جائے 22 رجب پہ پہلے دسیا تے بلی 22 رجب پہ چھویں امام دی نیاز پکے نہیں رہندی میں چ پانچ دا ٹائم ہے مسجد بیٹھا میں گن نماز پڑھا اذان دے اذان دے نماز پڑھ انشاءاللہ کیونکہ سویرے سویرے یہ نیاز دیونی پدی نا سویرے سویرے پچھے انشاءاللہ نماز پڑھ تے ولا انشاءاللہ نیاز دے ٹائم تے تھئی گھر مل سو کٹھے پہلے تے انشاءاللہ نیاز دے ٹائم تے جڑے نیاز پیر کو سڈے سن پر دعا شام میں ہوئے سوں نیاز دے ٹائم مل سوں تھئی گھر تو ٹائم نہ ملیا تے نیاز دے بعد انشاءاللہ کیونکہ مولا نیاز دعا منگدے بزن چنگا نہیں لگدا پہلے تو کوشش کرے سوں تھئی گھر تو وی ورا مومن کو دیکھ سوں ویڈیو بڑھا تے انشاءاللہ نہ دے انشاءاللہ نیاز کا دعا مانگ نیاز کا دے بعد انشاءاللہ مل سوں علیہ وڈ مسجد تقریبا پائیں دا ٹائم ہے مائیں میں کہ مومن پھر ہمیں دسو ان شاء اللہ اذان دا ٹائم تھیا اذان دے اذان دے تے نماز پڑھ ان شاء اللہ بولا چھ ساڑھے چھ تک چھ دن تھی جاندے ان شاء اللہ انہیں نیاز دا ٹائم مل سو دوستو بھراو ویرو ہوں نیاز نیاز پکا دے دعا مانگے نیاز کھائی کتے دے اصل اندر ٹائم نہیں ملیا نہ ہوں والے ماشاء اللہ سڈنا پہ گیا سارے کمرہ پورا فل تھی گیا پیڑ والا دھارا دھارا فجر دا ٹائم آئی سانگو اج ہاں اتنا یہ سوچ لانا تھیا والا مائیں گئے ہوں ویڈیو اتنا روشنی ہے کہنا ویڈیو بناؤن دے بالکل دھارا نہ سمجھ آیا مائیں گئے بعد بھی رامے گڈے اسے سان بھی بھرے ملی رہے ہوں نیاز پکا دے دعا شام گا دے ہوں سارے ہیں مومی بھرا کھا دے والا نیاز شاید پاگی میں گڈا سنا بھرا میں کو تو سائیں امید کرنا نیاز پکایا اسی چھویں امام دی باہر آ گئی ہوں باہر دن باہر تک دکھ اے مسجد پاک اللہ دے گھر اے سفیتا کافی دی تھی گئے پانی نہیں سٹیا گھر بھول گئے باقی تو پلایا سے ہوں یہ پانی سٹ گئے نمائی کے یہ نلکا سامنے لگا کھڑا ہے پانی بھرے دوں پانی بھر سٹے دوں ویور تک پتہ ہے تا پنجاب پہ کیا کرو کاٹھے کاٹھے اتنا تھا ہے کہ نہیں پری سلاب پائے سلاب دی وجہ نوں کاٹھے شٹے اتنا نہیں تھے وال ہر کے دی لوڑ گن ہر شے تباہ تھی گن نہیں سوں کاٹھے بولنا نہیں گن دو جڑا کاٹھے نوں ماشاءاللہ نیاز پگائے سی او بال گن ہون انشاءاللہ ارادہ ہے کاٹھے تھوڑے بچہ بن جڑ سوں آ رہے تے انشاءاللہ کاٹھے گن دو ٹائم مل گیا تے انسان ہے کام تے دنیا دے نہیں مگدے آج کاٹھے گن تو کاٹھے نہ تھوڑے آج دے ہن بیا اج نہ ٹائم ملے تے کل انشاءاللہ لازمی یار بھی جاتے تو دیکھ لینا صفائی تے پانی سڑے نہ پیو انشاءاللہ والا کو بعد مل سوالی طرح دوستو پھر آواز جل دوں باسڑ دے گھر جل دوں کیا پتہ باسڑ شاید کبوتر اڈاری کھڑا ہوئے ਉਹਨੇ ਕਬੂਤਰ ਨਹੀਂ ਰੌਣਾ ਕਰੇ ਤੂੰ ਜਨ ਮਾਸੜ ਦੀ ਮਸਾ ਦੀ ਇਹ ਤੂੰ ਜਵਾਨ ਸਾਰਾ ਕੜੇ ਫੋਨ ਤੇ ਲੈਂਦਾ ਵੀ ਦੀ ਕੜੇ ਸ਼ਾ ਕਿੱਥਾ ਮਸਲੋ ਉੱਥੇ ਪਿਓ ਹਾਂ ਅੱਛਾ ਅੱਛਾ ਜਵਾਨ ਸਾਰਾ ਮਸਲੋ ਉੱਥੇ ਪਿਆ ਲਈ ਅਗਲੀ ਵਾਰ ਟਾਈਮ ਕਾਇ ਨਹੀਂ ਕਰਾਚੀ ਲੈਣਾ ਰਾਫਤਾ ਕਿਤੇ ਵਦੇ ਜਵਾਨ ਦਾ ਟਾਈਮ ਕਾਇ ਨਹੀਂ جوان کبوتر جوان کھنے اٹھ رہے تھے با سڑ سڑ پتر اٹھ رہے تھے بولے او سامنے تھا ہوں تا گوڑی کھلائیں دوں جوان او بیٹھے بے نظر اندھا پاوے کہنے او ہے ایک تے او رو دے نا او پر رو بیٹھے ٹالے نا او بیٹھے بے جول دو تا گوڑی کھلائیں دوں جول کبوتر جوان سویرے سویرے جن نو کانی دا جوان رونا کھلائی کھنے جوان سویرے سویرے ہوا گھلی گڑی ہونے شو دے گوڑاری کھنے ماشاءاللہ اللہ دوجا تریجا جڑا ٹھڈ پون پائی گئی سردی تھی پی شروع برا یہ آ گئے نانے سرے بڈڑے دا گھر
ਨਾ ਨਾ ਸਾਰਾ ਪਿਆ ਕਾਵਲਿਆ ਨਾ ਨਹੀਂ ਨਾਲਾ ਰੌਣਾ ਕਲੇ ਨਾ ਰਹੇ ਬੱਟਾ ਆ ਤੇਰੀ ਬਣੇ ਤੂੰ ਘਬਰੇ ਨਾ ਕਿਉਂ ਹੈ ਉਹਨਾਂ ਨੈਟ ਤੇ ਵੇਸੋਂ ਜਲਤੇ ਮਸ਼ਹੂਰ ਥੀ ਸੀ ਜਵਾਨ ਮਾ ਕਿਤੂ ਹੁਕਾ ਕੀ ਦੇ ਮਮਨਪੁਰ ਜੋ ਜਾਂ ਪਰ ਜੋ ਇਹ ਦਾ ਮਮਨਪੁਰ ਦਾ ਹੁਕਾ ਹੈ ਮਮਨਪੁਰ ਦਾ ਹੁਕਾ ਤੇ ਚੰਗਾ ਮਾਛਲਾ ਪੁਰਾਣਾ ਹੋ ਸੀ ਹੁਣ ਆਪੇ ਪੁਰਾਣਾ ਠੀਕ ਹੈ ਆਇਆ ਆ ਹੁਕਾ ਮਸ਼ਹੂਰ ਨਾ ਨਾ ਚੰਗਾ ਸਿਗਰਟ ਕਨ ਹੁਕਾ ਚੰਗਾ ਹੈ ਕਾਇ ਨਾ ਡੱਬੀ ਪੀਵੇ ਆਇਆ 100 ਰੁਪਏ ਦੀ 50 ਦੀ 100 ਰੁਪਏ ਦੀ 50 ਰੁਪਏ ਦੀ ਆਇਆ ਇਹ ਗਾਲੀ ਸਹੀ ਨਾ ਨਾ ਕਿਉਂ ਕਾਵਲੇ ਪੈਣਾ ਨਹੀਂ ਨਾਲ ਉਸਕਾ ਪਤਾ ਨਹੀਂ ਆਇਆ ਰੁੱਠਾ ਬੈਠੇ ਵਤ ਭਲਾ ਕੁਕੜੀ ਤੇ ਦਾ ਬੈਠੇ ਅਗਲੇ ਇਹ ਕਾਵਲੇ ਬੈਠਾ ਹੁਣ ਵਾਲਾ ਰੁੱਠਾ ਬੈਠੇ ਆ ਨਾ ਨੇ ਦੀ ਨਾ ਨਾ ਉਹ ਬੈਠੇ ਮਗਨ ਨਾ ਨੇ ਦੇਖ ਲੈ ਸੋ ਕਰਾ ਚ ਮਸਾ ਸਾਰੇ ਦੇਖ ਸਨ ਹਾਂ ਕੁਕੜੀ ਖਵਾ ਖਵਾ ਨਾ ਨੇ ਕੰਜੇ ਰਾਤ ਤੱਕ ਕੁਕਲੇ ਖਵੇ ਨੇ ਭਾਈ ਉਹ ਉਸ ਦਾ ਆ ਕਵੇ ਨਾ ਉਤੇ ਭਾਈ ਕੁਕੜੀਏ ਬੱਚੇ ਐਂਸੀ ਨੇੜੇ ਨਹੀਂ ਆਉਣ ਦੀ ਬੱਕਰੀ ਮੇਰੀ ਬੱਕਰੀਆਂ ਕੋਈ ਨੇੜੇ ਨਹੀਂ ਆਉਣ ਦੀ ਕੀ ਬੇਗਾ ਦੀ ਜਿਵੇਂ ਇਹ ਨੇੜੇ ਨਹੀਂ ਆਉਣ ਸ਼ੁਦਾ ਨੇੜੇ ਵੇਨੇ ਨੇੜੇ ਆਉਣ ਨਹੀਂ ਦੀ ਖੜ ਸੀ ਉਹ ਖੜ ਸੀ ਆਇਆ ਹਾਂ ਉਹਦਾ ਧੰਦਾ ਆਲੇ ਨਹੀਂ ਆਉਣ ਦੇ ਜੁਲਦੇ ਪਿਓ ਹੁਣ ਮਾਸਲ ਦੇ ਘਰ ਮਾਸਲ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਚੂਹਾ ਰੋਂਦਾ ਮਸਾ ਸਾਰਾ ਕਬੂਤਰ ਜਵਾਨ ਉੱਡ ਰਿਹਾ ਖੜੀ ਛੱਤ ਦਾ ਬਾਈ ਦੇ ਜਵਾਨ ਸੀਟਾਂ ਮਰਾਂ ਦਾ ਬੈਠੇ ਜੁਲਦੇ ਪਿਓ ਘਰ ਉਹਨਾਂ ਦੇ ਇਹ ਸਾਹਮਣੇ ਗਾੜੀ ਖੜੀ ਹੈ ਜਵਾਨ ਦੀ ਹੋ ਬੈਠੇ ਨਹੀਂ ਮਸਾ ਮੇਰਾ ਮਾਸਲ ਮੇਰਾ ਸੁੰਗੜਿਆ ਬਿਰੀ ਛੋਦਾ ਇਹ ਇੱਥਾ ਬੇੜੇ ਜਵਾਨ ਪਰ ਉੱਡ ਰਹੇ ਖੜੇ ਗਾਡੀ ਖੜੀ ਸੀ ਉਹ ਮੈਂ ਤੇਰੇ ਨਹੀਂ ਬਣਾਉਣਾ ਡਰ ਕਬੂਤਰਾਂ ਦੀ ਬਣਾਉਣਾ ਕਬੂਤਰਾਂ ਦੀ ਮਾਂ ਸਰਦੀ ਲੱਗੇ ਵੀ ਜਵਾਨੇ ਕੋ ਡਰੋ ਡਰੋ ਸ਼ਾਬਾਸ਼ ਸਰਦੀ ਲੱਗੀ ਪਈ ਜਵਾਨੇ ਕੋ ਕਿਹੜੇ ਗਏ ਉਹਦੇ ਵੱਲ ਗਏ ਇਹ ਬੇਵਾਲਾ ਨੇ ਬੇ ਆ ਗਏ ਵਾਪੇ ਬੱਲਿਆ ਇੱਕ ਕਹਾਣੀ ਵਾਪਸੀ ਆਪਣੇ ਬੱਲੇ ਨੇ ਨਵੇਂ ਇੱਕ ਉਹ ਖਮਲ ਪੰਜ ਆ ਗਏ ਵਿਆਹ ਦਾ ਨਸੀਬ ਕਿੱਥੇ ਨੇ ਪੂਰੇ ਨਾ ਉਹ ਆਪਣੇ ਬੱਲੇ ਨੇ ਬੇਦੇ ਬੱਲੇ ਇੱਕ ਨਹੀਂ ਬੱਲਿਆ ਮੁਰੀ ਦੇ ਸੁਨੇ ਮੁਰੀ ਦਾ ਹਾਂ ਮਾਏ ਆ ਗਏ ਵੱਧ ਗਾਹ ਠੁਕਾ ਦਰਬੇ ਦੇ ਫਿਲਾਨ ਠੀਕ ਹੈ ਮੈਂ ਤੂੰ ਚੁੱਕ ਵਾ ਯਾਰ ਨਹੀਂ ਆਇਆ ਆ ਗਿਆ ਉਹ ਸਾਂ ਬੜਾ ਆ ਗਿਆ ਮੈਂ ਗਾਹ ਟੁਕਣੇ ਬਾਅਦ ਫਿਲਾਨ ਕਰਨ ਟਾਈਮ ਮਿਲ ਗਿਆ ਤਾਂ ਉਸ ਬਾਅਦ ਮੈਂ ਸਾਰਾ ਫਰਦਾ ਖਾਂ ਰਲ ਗਣ ਰਲ ਗਣੀ ਨਿਕਲ ਗਿਆ ਨਾ ਬਲਾ ਫਾਇਦਾ
انشاءاللہ شہر ون دا ویڈیو بڑے تو ہی مل سن دوستو بھرا وہ ویور مائیں گے کار چا جنا دے ولا گڑی گم مان پر دی وان کدے ترا کام پائے گے سگن مان پر ائے موبائل مارکیٹ جو ہر گزرن موبائل بیچن والا یا موبائل مارکیٹ موبائل وچ ہے موبائل وچ تڑ جندا ہے باہر انشاءاللہ باہر مل تو نا مان پر دا چکر لگے اس موبائل وچ ہے موبائل وچ تڑ جندا ہے باہر انشاءاللہ باہر مل تو نا مان پر دا چکر لگے اس دوستو میرا بابا کون سا کلا کا نہیں تھے کون جوار پر سے کلی بن پر سے پتہ نہیں کیا تھا اب خرابی دی اج کیا تھا میں پر سے کروایا ہے تیرا پر تھانو کیا ہے رول اوور کرنا رول اوور کی کل ہیں یا بڑے رکشا دے جوان سارے ہیں پر سے چیک تو سارے پیٹرول اوور کرتے ہیں اے بیٹھا جوان سیٹ بندہ سارا دے بہت سال والا اے سیٹ بندہ بہت سال جوان دے کبالا چھے گندے حق پڑے ملے نما چھے گو کہنا اے گا ڈنڈا وہ نما ہی گیا ڈنڈا نما چھے گا لوئی گیا پرانا ہے نما کی تو بات ہے اے آئی جوانا شان مادر بتا لینا آسی اے گا انشاءاللہ دوستو ہن ہاؤٹر دے ملے جوان سارا ناراض دی دبا کہ میری ویڈیو نہ بڑو جوان اے بیٹھے اگے ساری ویڈیو کیوں پڑے تھا مگا اور تا نہیں یا ڈرتا بھی تو انشاءاللہ ہوٹل دا بل جوان دا رپورٹ سن صحیح کر کے جوان انشاءاللہ بسم اللہ دوست جو آ گئے ہوں کاٹھے دے آ رہے تھے مت اگن کاٹھے دے آ رہے کاٹھے اگن سو کاٹھے اگن آ رہے تھے اس کو کاٹھے اگن تو انشاءاللہ تو میں دوں اے آ رہے تھے کاٹھے ہیں جوان گن دا دے کاٹھے مائے گڑنے کاٹھے امید کرنا ساری ویڈیو پسند آئی ہو سی پسند ہے تو شیئر کرو لائک کر دے گھنٹے دے بٹن کو لازمی دبائیں انشاءاللہ نیکسٹ ویڈیو حاضر تھی ہن کاٹیاں گن دے انشاءاللہ جو نیکسٹ ویڈیو انشاءاللہ